اللہ تبارک و تعالی فرمائنی، وہدے کہ مات پت پیر بیتاں، عاجز بیتاں، کمزور بیتاں، فلا تقل لهما اف، اف آرگ بی مجا مات پتانی دیما۔ مات پت کرا یک خدمتی لوٹاں، اف بی اللہ تبارک و تعالی گوشتے آیانی دیما مکاں۔ اف بچار منی دوستاں، چنچکیں کسانکیں لفظے، اشیا چہ کستریں لفظ نی۔ اللہ تبارک و تعالی فرمائنی، اگاں مات پت عاجز بیتاں، چیا؟ اے ٹیما مات پت گیشتر محتاج باں وتی چکانی واسطہ۔ وہدے کہ عاجز باں، پیر بنت عمرا، آیانی دل کمزور بی، آیاں وتی جوانی بو تئی واسطہ، آیاں وتی صحت بو تئی واسطہ، آیاں وتی مال بو تئی واسطہ۔ وہدے کہ عاجز بیتاں، آ تئی محتاجاں، تئی خدمت محتاجاں۔ اللہ تبارک و تعالی فرمائنی، آیانی دیما اف آرگ بی مجاں۔ چیا؟ باز چک ہستی وتی مات پتانی خدمتا کناں، بلے اف بی کننتے۔ یا برے اگہ مات پت چیزی لوٹی، پلانی من چک چو بکن منی واسطہ، یا برے اف آرگ جاں مات پتانی دیما۔ اگاں تو اف بکنے مات پتانی دیما، بزاں تو یک مزنیں گناہی کو۔ ولا تنهرهما، علماء کرام فرمائنا، بزاں دستا بی چو مچنڈ مات پتانی دیما۔ اے دست چنڈینگ بی یک مزنیں گناہی۔ وقل لهما قولا كريما، پہ اخلاق آیاں ہبر بکن، پہ ادب آیاں ہبر بکن۔ واخفض لهما جناح الذل من الرحمة، وتارا آیانی دیما کسان بکن، پہ اخلاق آیاں پیش بیا، پہ اخلاق آیاں ہبر بکن، وتی آواز آیانی دیما برز مکن۔ وقل رب ارحمهما كما ربياني صغيرا۔ و دعا بلوٹ وستش بگو، یا اللہ، رحم بکن منی مات پتانی سرا، ہما ڈولا کہ کسانی منا رودینتگے، کسانی منی سرا بزگ بیتگاں، پہ رحمی منا رودینتگے، انچو رحم بکن منی مات پتانی سرا۔